يا الله يا منشي وكون الغمامة يا كامل، والناس من دونك قصور. جودك على روس الجبال وتهاماه، حتى البحر قد حوله بحور وبحور. غطت سحابة خير وانتهاما، فضت لها وديانا الأشعاب بالدور. والبرق يلمع في غاية بظلامه، تجهي ورد مسريته على الفور. ويا الله نسألك الرضا والسلامة، والحمد لك.